وضرب الله مثلا قرية كانت آمنة مطمئنة يأتيها رزقها رغدا من كل مكان فكفرت بأنعم الله فأذاقها الله لباس الجوع والخوف بما كانوا يصنعون۔ و بیان کت اللہ ءَ درور یک شہرے ءِ کہ آ ایمنیں جاگہے ات، اتک آئی ءِ گورا آئی ءِ روزیگ دل ءِ تب ءَ چہ ہر نیمگ ءَ۔ آئی ءِ مردماں ناشکری کت اللہ ءِ نعمتانی۔ گڑا چاشینت اللہ ءَ آیاں پوشاک ترس ءِ و شد ءِ پہ سبب ءَ آیانی کتگیں کارانی۔ گیشتریں مفسراں چہ اے شہر ءَ مکہ مراد زرتہ۔ بزاں ادا مکہ و آئی ءِ مردمانی حالت بیان کنگ بتگ و اے ڈکال ءِ سال و عذاب ہما وہد ءَ اشانی سرا اتک کہ واجہ صلی اللہ علیہ وسلم اشانی واسطہ بددعائی کت۔ اللهم اشدد وطأتك على مضر، اللهم اجعلها عليهم سنين كسني يوسف۔ اے اللہ، مضر قبیلہ ءِ سرا وتی گرفت ءَ سک بکن و ہنچیں ڈکالے آیانی سرا بیار کہ تو یوسف علیہ السلام ءِ زمانگ ءَ مصریانی سرا آورت۔ صحیح البخاری، کتاب الاستسقاء، رقم الباب 2۔ گڑا چہ ہمے بددعائی ءَ رند مکہ ءِ ایمنی پہ ترس و وشحالی پہ ڈکال ءَ بدل بیت۔ ہما اندازہ کہ مردم ہڈ و درچک ءِ تاک ورگ ءَ لاچار مجبور بتاں۔ تفسیر ابن کثیر۔ بلے ہنگت تا قیامت ءَ ہر قومے کہ آ اللہ و پیغمبرانی نافرمانیانی تہا چہ حد ءَ سر بگوزی، آیانی حالت ہمے پیما بی کہ مکہ ءِ مردمانی بیت۔